السلمون لازم تجربونه، سلمون بكريمة الليمون لذيذ جدا. بسوي معكم اليوم سلمون بكريمة الليمون، من الوصفات اللذيذة البسيطة جدا بالتحضير، والاكيد ان شاء الله بتعجبكم. تابعوا معنا التفاصيل، حياكم الله. بتبل السلمون بملح وفلفل اسود من جهة الجلد، مقلاة نضيف الزبدة، بضيف السلمون على الجلد، راح اطبخ على حرارة متوسطة. بصل تقطيع صغير، تقريبا 4 دقائق على نار متوسطة. الحين بنقلب السلمون في الكريمة على البصل مباشرة والزبدة. اضيف عصير الليمون، جزء من البقدونس، شوي فلفل اسود وشوي ملح، وبس. هذه الوصفة سهلة جدا. ندمج المكونات، السلمون ياخذ النكهة، نقلب السلمون عشان ياخذ النكهات كلها، وسمك السلمون جاهز. السلمون بسم الله، ونضيف صوص كريمة الليمون على السلمون، بسم الله. شوف السلمون ترى ما يبي طبخ كثير. وصفة لذيذة غنية بالكريمة وحموضة الليمون، شيء ثاني. شوفوا شلون استواء السلمون، ترى يمكن أخذ 6 دقائق تقريبا. شوفوا الاستواء المثالي، ما يصير ناشف. شوف شلون، شوفوا من الداخل شلون.